اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم۔ آج ہم ایسے شخص سے ملاقات کراتے ہیں جو ہر جاہ تے، اے مزدور بندے ݙیہاڑیاں کریندے تے اے ہر جاہ تے ڳیا ہے، اس جہل بݨائی ہے، ہر شے بݨائی ہوئی ہے، اپݨے ہتھاں نال نس بݨائی، مستریاں دے نال کم کریندے، مزدور ہے۔ ماشاءاللہ ایندی ٻہوں وݙی عمر ہے تے اے بندہ ٹھیک ہے ماشاءاللہ، اے ٻہوں سارا گوانڈھی وی ہے، تعاون کریندے۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے جی؟ ٹھیک ٹھاک۔ ماما جی، آپ دا نام کیا ہے؟ شیر زمان۔ شیر زمان، محمد شیر زمان اس دا ناں ہے۔ تے اے ݙسا بھئی، جتھاں جتھاں ڳئے مزدوریاں کیتیاں نے، کتھائیں اے بھئی چنڳے ورتدے ہن، کتھائیں پیسے نہیں ݙتے؟ پیسے ملدے ہن ہر کتھائیں۔ ہر جاہ تے پیسے ملدے ہن؟ ہاں۔ تے ماشاءاللہ تیں سارے جاہیں تے کم کیتے تے کتھائیں اے ݙس بھئی روٹی نہیں ملی کہیں جاہ تے؟ روٹی تاں نہیں ملدی کہیں جاہیں تے۔ روٹی اپݨی نیوݨی پوندی؟ ہاں، ہاں۔ ݙیہاڑی چوکھی ݙیندن؟ 700۔ 700۔ ݙیہاڑی ہے 700، روٹی ݙیندے نہیں۔ مستریاں نوں ہدایت کریندے وے، مستری جیڑھے بھئی نال مزدور ورکر ہن، انہاں نوں چنڳی ݙیہاڑی ݙتی ونڄے، روٹی وی انہاں نوں کھاݨے کھوایا ونڄے۔ مہربانی۔ ایویں ہے کہ نہیں؟ ہاں، بالکل۔ تے ہݨ کݙے ویندا پئیں؟ ہݨ تاں ایݙے گھا منگݨ جوڑاں کول وینا۔ اچھا۔ گھا اس منگے جوڑاں کول، مزدور بندے، اڄ آلے ݙیہاڑے ویلھا ہوندا ہے، جمعے آلے ݙیہاڑے چھٹی ہوندی ہے، تے اے اس گھا منگے تے ماشاءاللہ ہݨ کپݨ ویندا پیا، مال رکھی پئے، مال ہی اپݨا رکھی پئے، مال اپݨا ہے بھیوال ہے؟ بھیوال ہے، اپݨا نہیں، کوڑ نہ مارے ہاں۔ آہدے مال بھیوال ہے، غریب بندہ ہے، غریب دا مساں ڈھڈ پیا ہے پلدا۔ اے آہدے مال ہے بھیوالا، انہاں کیتے گھا منگس تے اے کپݨ ویندا پئے۔ ٻیا حال ہے، ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک۔ سائیکل ہیوی کوئی نہیں وی؟ سائیکل ہی کوئی نہیں۔ سائیکل کوئی نہیں؟ نہیں۔ پراݨے زمانے والے ڄݨے ہن، او سائیکل رکھیندے ہن، او انہاں دے طاقتاں ہن، اڄ کل سگریٹاں تے عوام لڳ ڳئی ہے، خدا سگریٹاں تے لڳ ڳئی ہے، تے سگریٹاں پی پی کے انجݨ کالے تھئے ودن۔ انجݨ تے ٻیا مامے دے بوٹ شوٹ ݙیکھ گھن، ماما اے کپڑے ݙیکھ، ہاں، گندے، ہاں۔ گندے۔ اللہ ݙیسی، اللہ ٻہوں کجھ ݙیسی، اللہ پاک ڈھڳ ݙیسی۔ تے اللہ پاک تے امید رکھی کر، نماز پڑھی کر۔ تے ماشاءاللہ، جزاک اللہ۔ تے ونڄ گھا کپ، پاندی دا گݙا ہی مریسیں۔ ہاں، مریساں، پاندی دا گݙا ہی۔ اڄ کل ڳناں نوں ہتھ بھرا لڳا پئے۔ آکھ حکومت نوں التجا ہے، غریب دی کوئی ݙیہاڑی ودھائی ونڄے۔ حکومت نوں التجا ہے کہ کوئی غریب دی ݙیہاڑی ودھائی ونڄے۔ غریب ہݨ ݙیکھ گھنو تہاݙے سامݨے کھڑے۔ دھند ٹرا ویندے۔ دھند تے ٹرا ویندے، دھند ہی ݙیکھ گھنو آسے پاسے۔ کل ہی میں تہانوں التجا کیتی ہے، ہٹیاں آلیاں نوں میں وت گزارش کریساں بھئی سگریٹاں بند کرو، اے جیڑھی دھند ہے، سیالے ٻہوں عوام سگریٹاں تے حقے پئی ہے، پھکیندی پیندی پئی ہے۔ تے آکھساں بھئی اے سگریٹاں بند کرو، اے دھند تہاݙی وجہ توں ہے، ݙیکھ گھنو۔ تے سوہݨا ملک۔ ماشاءاللہ، اے نکا جیہا چھوہر کھڑا۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ کیندا پتر ہے؟